پاکستان ءِ معاشی شرح نمو 2.5، گران نہادی ءِ شرح 25.9 درسد بیتیں۔ I am F ءَ پاکستان ءَ 2023 ءُ 24 ءِ نیام ءَ معاشی شرح نمو 2.5 درسد ءُ گران نہادی ءِ شرح 25.9 درسد بیگ ءِ گمان ظاہر کتگ۔ پاکستان ءِ معیشت ءَ چہ متعلق شنگ کتگیں I am F report ءَ 2024 ءِ اوسط گران نہادی 29.6 درسد ءَ چہ کم بوتگ، 25.9 درسد ءِ سرا پیش گوئی کتگ۔ رپورٹ ءِ ردا بے روزگاری 8.5 درسد ءَ چہ کمی بوتگ، 8 درسد ءِ سرا کئیت، جبکہ مالی خسارہ معمولی کمی ءَ چہ 7.5 درسد بیگ ءِ گمان ظاہر کتگ۔ رپورٹ ءِ ردا پاکستان ءِ ذمہ وام ءِ حجم 81.6 درسد ءَ چہ کمی کتگ، 74.9 درسد ءِ سرا کئیت۔ پرائمری سپلائیز جی ڈی پی ءِ 0.4 درسد بیگ ءِ تخمینہ کئیت۔ آؤکیں مالی سال ءِ معیشت پست شرح نمو ءِ شکار بیتی۔